Bien sûr, le travail, mais elle est assez spécifique. La deuxième, c'est le cadre. Et il y a même un personnage qui me plaît bien dans le film. Le personnage et la comédienne qui le joue. C'est Meles Bida, bien sûr, le central. Et si vous avez remarqué, le cadre Taha, le cadre Taha, il est différent. Moi, j'aimerais bien poser la première question de Sierra, qui est le réalisateur de ce film. Donc, il a reçu un scénario, il y a un projet qu'il a contacté, etc. certainement. Et après, il y a un travail, il y a un grand travail de l'ombre, on ne le voit pas, mais belge. Mais le travail que fait le réalisateur en s'attaquant à un scénario qu'il doit réaliser. La première question est destinée à la question de débat. C'est comment ça a été cette approche, cette démarche du réalisateur par rapport à l'œuvre écrite. أعطتني السيناريو من حقيقة عجبني l'histoire surtout. L'histoire elle est très intéressante مهمة القصة فيها قصة تاع أنا في رأيي قصة تاع سقوط تاع واحد عنده موقع عرش كبرياء بعد كيصل مرحلة تاع سقوط ويروح للهاوية يعني ديغراداسيون سيكولوجيك. هذه اللي حبيت نهتم بها أنا هذه اللي اهتميت بها نحيت واحد التفاصيل كانت موجودة في السيناريو اللي كانت أكثر منها تولي الحياة في قسنطينة والأمور هذه اللي رايحة بالنسبة لي أكثر منها التلفزيون ولا أمور أخرى. حبيت أركز أنا حاجة الوجه ركزت غير على شخصية واحدة تقريبا زبيدة وكل ما يهم زبيدة لأن الشخصية كاع ما تعيش إلا اللي عندها أهمية بالنسبة لزبيدة. الشخصيات اللي ما عندهاش أهمية بالنسبة لزبيدة ما عندهاش قيمة بالنسبة لي نحيتها كاع خليت غير الشخصيات المهمة بالنسبة لي اللي تأثر على زبيدة بشكل أو بآخر. الحاجة الثانية سور بلون خدمة تكنيك كان صورة المعلول قبل الموت تاع الجريمة قبل ما تقتل وبعد ما تقتل إلا ما باش يلاحظوا وين كانت طريقتين تاع التصوير مختلفتين في تسمى لابروش تكنيك بارابور زبيدة سيرتو باسكو زبيدة عباك كانت إنسانة منطوية داخلة على روحها تهدر من تحت ومن بعد ولات عباك ما قدرتش شغل الطاقة تاعها ولات أكبر منها شغل وليت نصور الطاقة تاعها إذا كانت يعني خلاص الحقد والكبرياء والغيرة والندم وهذه الأمور ولات خرجت منها خلاص ما قدرتش نتحكم فيها. كانت إنسان تتحكم كانت ذكية عندها السلطة تاعها عندها أمور كيش تعرف كيش تسير الأمور. بعد الجريمة دخلت لها الأمور وحسيت روحها سقطت وحسيت روحها بلي غلطت مع الآخر حتى يعني بالنسبة للرجل هذا ما ربحت والو فزدت انكسرت والكبرياء تاعها انكسر فعلى بها بدات تساقط بالعقل على طريقة التصوير اللي نحكي سور بلون تكنيك طريقة التصوير اختلفت بين قبل المرض هي أبغي. On aimerait bien la synthétiser. تفضلي مدام. أعطوني الميكرو. Salam alaikum, bonsoir tout le monde. On remercie le CNCA. Voilà. Je remercie M. Mouzaham à le film, à la réalisation, tous les comédiens qui ont joué dans le film. C'est bien de voir des films algériens, des films sociaux surtout, qui parlent de la société algérienne, etc. Mais à mon avis, il y a des petits... toujours on dit que critiquer c'est avancer. Voilà. Alors, je suis amateur du cinéma, je ne suis pas professionnelle. Mais j'aimerais bien mettre quelques points. Parmi ça, on a vu, dans le film, j'ai vu que c'était un peu sombre, techniquement parlant. Aussi, il y avait, on voyait, je ne sais pas si c'était la lumière du jour ou c'était des projecteurs. Pendant des plans de nuit, on voyait une lumière blanche. Et je ne sais pas si c'était des plans de jour, ça deviendra un défaut par rapport au raccord, tout ça. Si c'était des plans de nuit, c'était les projecteurs qu'on voyait, il fait une lumière du jour. Aussi sur les castings. Vous avez tendance de faire des castings nationaux quand il s'agit d'une région. Du Constantin, j'aurais aimé entendre beaucoup l'accent constantinois. Mais c'est chez les hommes qui ont des films parce qu'ils sont de la région. Malgré qu'ils soient vu ils ont vécu ailleurs Constantine. Les femmes, c'est un choc.
extrémité de l'Est. ما كناش نسمعوا بزاف في اللهجة القسنطينية الشابة هذيك etc. Le décor, j'ai adoré en tant que vêtement. J'ai aussi aimé beaucoup l'habillement, le maquillage, tout ça, c'était vraiment beau. Voilà, c'est tout ce que j'ai comme remarque. Et merci. Et aussi un truc, je finis avec le film. On aurait dû voir beaucoup plus de vidéos sociaux, de trucs qui parlent juste à la Wahda, elle était forte, elle a chuté, etc. J'aurais aimé voir avec la femme plus forte. Voilà, merci beaucoup. S'il y a d'autres... Non, je connais très bien les microphones, je suis spécialiste, donc je ne touche pas à la membrane. Elle est aussi sensible comme l'oreille. Je voudrais juste dire quelque chose sur Mouzaham. Je ne parle pas du film, mais je parle de Mouzaham. Moi, je connais, je me présente, non? Je m'ai cassé, ingénieur son, voilà. J'ai 40 ans, 50 ans. Qu'importe, je suis encore jeune. Hein. Oui, voilà. Moi, j'ai connu Mouzaham quand il est venu dans le cinéma avec Smaïl Hamina. On a vu un petit court-métrage, ou juste un petit court-métrage qu'il avait intitulé d'ailleurs Orange, n'est-ce pas, Mouzaham? On est resté ensemble avec Smaïl Hamina, qui était le directeur de photo. On s'est dit, tiens, ce gars-là, il va faire quelque chose. Ce gars-là, c'est un artiste. Il ne faut pas le laisser tomber. C'est la raison pour laquelle, Smaïl et moi, on est resté pratiquement tout ce qu'il a fait, Mouzaham. Et ce qu'il a fait maintenant sur le candidat, je suis tellement content et je suis ravi. Et je dirais que Mouzaham va faire beaucoup de choses. Quoique les petits détails, ça ne m'intéresse pas, les petits détails. Hein. Parler constantinois ou parler algérois, ça ne m'intéresse pas. C'est disons, beaucoup plus le langage qui passe. C'est le message, beaucoup plus le message, c'est très important. Attendez. C'est exactement dans le patio de M. Sida Al-Mazif, il n'a pas utilisé les constantinois sur son film. Hein. Il a utilisé beaucoup plus les algéroises dans le cadre de Constantine. Bien. Alors moi, je suis tellement ravi, je suis très content de Mouzaham. Il va faire son bonhomme de chemin. Je le remercie énormément. Je l'ai vu des fois, ce film-là. Hein. Et quand, à mon ami, celui qui a fait la photo, qui s'appelle d'ailleurs Fred Darien, c'est des tableaux qu'il a fait. Hein. C'est véritablement des tableaux. Oui, c'est des tableaux. Moi, je l'ai vu, le film. Hein. Il y a une très très belle image. Quant à cette lumière, il pourra vous répondre, cette lumière. Il n'y avait pas de faux raccord de lumière, c'est une lumière juste. Il appréhendait ce qu'on appelle le fajr, à laquelle on entend l'adhan juste après. Là, c'était pendant la première ou la deuxième séquence. J'ai vu le truc là. Quand j'ai pardon, voilà. Le langage constantinois, parce que le film, vu après quelques années, ça va devenir un film de passé. Ça veut dire on aurait aimé, ça va devenir l'histoire. Voilà. On aurait dû entendre comme l'histoire, déjà le nom c'est Zvida, c'est un nom du shirk. L'histoire se passe à Constantine. On aurait dû aimer, personnellement j'aurais dû تقعد هذيك اللونجاج باش نعرفوا الناس باللي عندنا ان لونجاج سبيسيفيك بهاد لا ريجيون. هاد لا ريجيون تهضر هك ما تهضرش هك، ما تهضرش كابيل، ما تهضرش عنابي، ما تهضرش قسنطينية. لا تبارك الله عليك. Non, mais c'est très bien, c'est ça le débat, tu défends ton avis. Et يوغي بالك واحد اخرين اللي عندهم اراء اخرى وعندنا ثاني هنا المخرج حاضر يقدر يقول لك. انا في رايي يعني شوف ما كاش فيلم كامل واحد بيان سور يا با ترافاي كامل. شوف نقول لك حاجه كي تخدمي دون ان فيلم الجيريان سا دير عندك حاجه لازم الناس تعرفها سي مونك دو بريباراسيون ولا بلي عرفناه. عندك لو مونك دو بريباراسيون كي اينورم تسمى يفالي لازم عباك عاصمه الثقافه القسنطينيه باغ اكزومبل لازم تولي في وقت محدد ولازم تخرج الفيلم في نفس السنه تسمى عندك لونجاجمون مع الوزاره هذه تسمى. حنا كي خدمنا الممثلين نحكي قبل على الممثلين بعد نروح للدور الاداره معليش. الممثلين كاين باش كاين انا راني معاك في بالك الملاحظات ما حنا درنا اللي نقدروا على هذا. نحكي لك شنو كاسك انا باغ اكزومبل جبت ان كوتش من قسنطينه كان معنا نور الدين بشكري
اللي كان كوتش. بصح بالك الوقت ما كانش، قعدنا خدمت واحد 20 يوم افون لو تورناج ولافوار لاكسون. وانا كي كانوا يهضروا لي ديالوج الكوتش او يعرفوا نور الدين بشكري كان معايا، انا كنت نسقسيه اسكو هايداك ولا مش هايداك. ميم كانت معنا نورا زوج السيد حسن الزراري، كنت نسقسي تسمى انا دوكا ما نقدرش نقول لك انا نعرف 100%، مي كنت نسقسي نورا ولا نسقسي نور الدين يقول لي اسكو سي بون ولا لا. كي يقول لي ما سي با بون نعاودو، كنا عاودنا واحد الخطره 3 فوا على جلسه وسن بور لاكسون. مي انا اللي عليا درتو دوكا اسكو غلط، اسكو غلط دوكا سمحوا لنا فرصه، سمحوا لنا لا لوميير. شوفي لا لوميير انا نقول لك حاجه، كان عندنا دو شوا. اباك في السينما عندك دو شوا، سواء تروحي في السينما الواقعيه اللي هي 100% واقعيه، ولا عندك التصوير يكون واقعي رايح بليس روبورتاج. لا انا في السينما اللي حبيت نكون لا لوميير ان بو ارتيفيسيال الا شتي، باسكو انا خدمت على لي طابلو تاع لي زوريونتاليست، حبيت نوري لا ميزون كيما حبيت انا نشوفها ماشي كيما هي صح هكاك. هذه هي لا ديفيرونس. تسمى لو شوا تاع لا لوميير ايتي بور ان شوا ارتيفيسيال كي تي با دي فوا كان ميم دي فوا لا كور لوميير كانت انا جي في دي فوا لا كور داكس كي نورمالمون يعني في السينما تعرف واحد يدير فوا لا كور داكس. الى لاحظ نبيل ولا سعيد كاين لي سان تاع هي ومرتها، هي وبنت سمحوا لي ماشي با ماش نهضر في الفيلم واسمو هي ومرتوليدا. لا بلوبار دي سان الى شفتهم كاين في لاكور داكس باسكو ils sont pas sur la même ligne ويمشيو في خط متوازي. تسمى كي صورتهم توجور هذاك في لاكور داكس. تسمى سي بلون سيميولوجيك نخدم هذه. تروازيام نقطة تروازيام واش صومبر هذه. انا حبيت نخدم علاش باسكو قلت لك انا بور موا الفيلم داخل على البسيكولوجي تاع الزبيب، كيفاش كانت كيفاش ولات. الا ماركيتي ميم لي بلون كاين واحد الوقت الكاميرا قريبه ليها كانت افيك تورني افيك فوكال تحكي شويه تكنيك. انا ديرنا نهضروا على السوجي ما ندوش على التكنيك، وانا عباك شويه انا نهتم بالتكنيك. تقدر تسول اسماعيل الحميله يقول لك بزاف كيفاش انا نهتم بزاف بالتكنيك. انا شويه كان اللي نخدم بزاف على التكنيك، انا ليماج الكادر الامور ندخل روحي بزاف. ما نخليش واحد ديريكتور فوتو يدير لي واش هو يحب ولا تكنيك. تسمى ميم لي بلون اللي بايزون كان نخدم اون كورت فوكال فما 14 ملم من عندك الوش تاعها الى مشوه الى شويه سي فولو. علاش تشوفي باغ اكزومبل من الجهه الاخرى سيروتي رانيا كي نورمال كي فيلمي دون فاسون نورمال، نوت كوتي عندك هي باسكو اباك ريتي دون لي فاغ ريتي كانت تحكي في امور اللي كانت عايشه في عالم واحد اخر. حبيت انتم تحسوا هذا الشيء باسكو نجحت هذه حاجه اخرى. نقول لكم بلي انا بالعكس انا ماذا بيا الناس تنقد، ماذا بيا نقدروا نناقشوا هكاك باش علاش ماشي هي برك في مراحل ماهوش درتو انا بون فيها غلطات كاع اللي فيهم فيهم غلطات. حنا دوكا ماناش في مستوى تسمى انا في رايي ماناش تسمى ماناش نديرو افلام. انا مازال مانيش راضي بصراحه على كاع واش راني ندير، ماذا بيا نطلع في النيفو مي ما تقدرش تطلع في النيفو هكذاك برك. تسمى معليش الواحد يسمع ويهضر كاين امور حنا على بالنا والله على باك. وكي كنت نشوف الفيلم قلت نبيل قلت واحد لاسان كي كنا في اللور قلت له كاين واحد البلون انا في راسي كنت بصح في التوناج كي كنا رابيد نزربوا بس ما عندناش الوقت نسيت واحد العفسه. دوكا كي نشوفها كل شويه تعني قلبي مي بون سي سا c'est ça. Je vais... Non, vous allez prendre la parole. Parce que j'ai un truc, je voudrais juste vous dire quelque chose. Non, c'est pas la peine, vous m'entendez. On a posé la question à Godard. On lui a dit pourquoi ces images sont comme ça. Pourquoi? Il lui a dit, Godard, je ne fais pas d'images justes. Je fais juste des images. En tout cas, l'esprit de cet espace et de ce moment, c'est justement d'entendre les gens qui interviennent. C'est ce qu'on a. Vous me dites que je suis amateur. بالعكس ما كاينش واحد اماتور. On fait pas en fait. Il y a pas d'amateurisme, il y a pas amateur. On est toujours amateur quelque chose. انا j'ai commencé avec l'amateurisme مازال يعني احنا toujours on fait du cinéma expérimental. On aime ce qu'on fait. إلا ما تغلطش ما تقدرش دير حاجه عباك باسكو كان دير بارفي تولي تكنيسيان شغل ما نولوش نديرو فيه روح. Je voulais pas dire un réalisateur, on vous donne la parole. Je fais pas des enchaînements. Un réalisateur, c'est aussi un ensemble de choix. Voilà.
اسمح لي لا شكون حسن زرادي. Voilà, d'abord, je l'ai déjà félicité pour ce film. On revient comme ils ont connu Yahya. Moi aussi j'ai le droit de dire comment je l'ai connu. Je l'ai connu à Dubaï sur un court-métrage qui a fait sensation. Et tout le monde a rencontré Yahya. Tu te souviens? 2006 avec 100% vache. 100% vache. Avec le regretté il m'a épaté avec ce court-métrage. Bon, donc on revient au film. Moi, c'est vrai que le débat c'est bien, mais c'est un cercle restreint. C'est dommage. Pas pour ce film, c'est dommage pour le cinéma algérien. Moi, ça me fait très mal au cœur. Très très mal. Que des films comme ça, qui restent entre quelques personnes. Je ne vois pas pourquoi les gens de Tindouf ou là de Tamarasset, pourquoi ils ne voient pas ce film-là, et pourquoi notre cinéma est en train de stagner. Donc on stagne sur ce niveau-là. Je tiens à féliciter Yahya sur un plan qui m'a ébloui. Et puis, je ne sais pas, je sais que tu l'as fait d'une manière très réfléchie. C'est le dernier plan que tu as fait, la femme qui voyait son ventre, mais c'est l'arrière-plan. C'est cette fenêtre éclairée à 100%. Tu as donné l'espoir, la vie. Tu as fait naître l'enfant par cette lumière-là. Et c'était superbe. Et là, je te dis chapeau. Merci. Il y a des gens qui ont demandé, on va regarder. معليش خالد لا نيكو اسمع محمد معليش نيكو خالد لا يا خالد. Si Yahya, salam alaikum. Merci beaucoup. Un très très beau film. J'ai beaucoup aimé les scènes, la lumière. Bon, c'est ça, bon, retournons chouïa à la lumière. Voilà. J'ai beaucoup aimé, bien sûr, le Rembrandt, etc. Et le fait que ça a donné l'époque, pour moi, ça c'était important. C'était presque 1920 jusqu'à 1940, 45, 60, jusqu'à un plan qui m'a choui un peu, les voitures qui passaient, fait l'effort. Dommage, parce que j'étais plus en bien. J'avais un autre plan, elle parlait à son fils, c'était le tableau de Étienne Jules. On avait un autre, c'est l'Anqa. Là, je parle du décor, mais ça je parle du décor pour moi. L'Anqa, avec la guitare, j'ai beaucoup aimé que la lumière attache une époque. Ça, première question. Deuxième question, c'est comment je voulais plus la présence de Melville. Elle était présente. Voilà. Donc je voulais vraiment voir Melville parce que je me suis aussi que Melville ou bon, on ne peut pas en fait. Je voulais qu'elle, puisse la victime, ça fait plus de, je sais pas, 45 minutes, on parlait de la victime, on parlait du crime, etc. Mais Melville, elle n'était pas vraiment présente pour le film. Et la musique, dommage pour le mixage, j'aurais bien aimé un peu plus. Mais bravo, le genre, les cadres et tout, merci beaucoup. Très bien, Mohamed. Bonjour, tout le monde. Bon, avant de commencer, Najia Lara, vous passe le bonjour, parce qu'elle est malade. Comme je m'excuse, je ne suis pas venu parce qu'elle est malade et elle est en complication. Bon, moi, ce que j'ai vu dans le film, je me suis venu un peu l'histoire de Agatha Christie, sur le sens du film, Agatha Christie, c'est vraiment sombre. Même cette lumière, elle était sombre. C'est comme l'histoire. C'est-à-dire que je ne dis pas la lumière, parce que ça va très très bien. C'est-à-dire on est rentré directement dans le sujet du film. C'était dans les familles. Les familles, parce que c'était les familles tradition d'avant, parce que pas les familles tradition, vous avez toujours
une femme qui était la maîtresse de la maison, c'était elle qui s'occupait de tout. Tout passe par elle. C'était pas l'homme, c'était la femme. La femme, l'homme, c'était derrière, mais la femme était là. Ce que j'ai apprécié aussi, c'est-à-dire qu'il y avait beaucoup de plans. C'est-à-dire qu'on avait le choix. On avait le choix de voir des scènes. Chaque scène avait son histoire. Chaque scène, elle avait des choses à dire. C'est très important. Le genre, c'est pas le plan technique, parce que le film, c'est à vous. Une personne n'aura pas le droit d'entrer techniquement dans votre film. Parce que chacun fait son film à lui-même, pratiquement. Mais ce que je vous remercie beaucoup, parce que il y a longtemps qu'on n'a pas vu de film comme ça. On voit que des films, c'était vraiment sombre, et c'était beau. Là, ce qui est bien. Je vous remercie. يعطيك الصحة الفيلم أنا عجبني شفتو هذه المرة الثانية اللي راني نشوف فيه شفتو فريمون سي اون بلاس سي شاك بلان سي دي تابلو أنا واش عجبني الأداء تاع الممثلين لالا زبيدة ولا حاج عبد الحق بومعروف بالمعروف شفتو في المسرح شفتو في السينما شفتو في التلفزيون أول مرة شفتو يلعب بطريقة رائعة يعني جوست أبهرني فريمون والممثلة هذيك تونسية على ما أظن على كان الاختيار تاع هذيك الممثلة اللي كانت ممتازة جدا يعني لعبت غير داخل غير كما كيقولوا ni exagération, une direction d'acteur extraordinaire où j'ai beaucoup aimé l'atmosphère et l'époque. Nathalie que rejoint l'époque كلش عجبني بركي كانت رايحة عند هذيك الجزانة ومن بعد بانوا الكرارس جدد بانوا كراس كسر هذيك خليتنا ليبوك اسكو ليبوك كولونيال خاطر الهيستوريا هذاك قديم اسكو مور لانديبوندونس خليتنا في الشمعت هذيك وثانيك زدت كسرتها بالتي اس اف هذاك لو راديو هذاك وتوني ديسكيتو الدار ما فيهاش تريسيتي فيها الشمع مي يعطيك صحة أنا قلت كي شفت الفيلم أول مرة نشكرك بزاف اليوم اسمح لي قلت شفت في 10 سنين هذوما واحد من أحسن الأفلام في السينما الجزائرية وعلاش ما شاركش في المهرجانات يعني لازم تسأل صح نجاوب على خالد بك انا درتها ديجا هاد العفسه هذه انا من الانكونديسيونيل تسمى ما كاش الوقت هذاك شغل سي ريلاتيف تسمى هذاك نسبي فهمني كيفاش درتها في سيدي بومدين يكون فيلم بعد تلقى روحك في عساس تاع باركينغ مع الاخر يخرجك كاع مش راك ودوكا في هذا الفيلم هذا الفيلم يحكي على لي زاني 60 ماشي يحكي على لي زاني 20 مي انا واش حبيت نقول حبيت نحي الوقت علاش باسكو في رايي المراه اللي عاشت في لي زاني ولا اللي عاشت في 1800 ولا 1400 ولا 2000 في سبب يعني في مواضع معينه ولا مجتمع معين هي تعيش نفس الحياه ما تبدلتلاش بزاف. الاضاءه ما كانتش شموع كانت لا بيبار سي دي لومب الكتريك وشنو خلينا نكونوا دي تروك تاميزي ولا فاهم قلت لك ما خدمتش على الواقعيه خدمت على تسمى حبيت ندير السينما انا حبيت ندير البلان كيما حبيت نديرو انا ما يهمنيش يكون واقعي ولا لا مي ما خدمناش بلا شموع غير لقطه كي كانت تحت الطواليت ولا باسكو هذيك الكولوار ما فيهاش مي انا قلت لك هذيك اللقطه بلعني هذيك لي زاني 60 كانوا تاع الطوموبيلات كان راديو مي هما عايشين في عصر متخلف بس هم متخلفين في راسهم بس هما ناس مساكن هذوك يعني انا في رايي كيش كنت نشوف انا كي قعدت في الدار اصلا الاسبوع الاول عجبتني الدوزيام قلت روعه واحد يعيش في دار كيما هذه الاسبوع الثالث بديت نكره بديت نحس راسي توجع من الصداع الهضره عباك ما عندكش طواقي محشوره عباك عندك غير الطاقه هذيك الفوقه هذاك الاخر قلت عباك اون فيت راهم عايشين في حبس ماهمش عايشين في دار لي زوم يخرجوا الرجال يخرجوا وهما كاع وقتهم في هذاك الحبس انت الجيمي يضربوا بيناتهم
سي اون غير فيرتويال الصراع السلطه ما عندها حتى فائده في الارض باسكو في الصح السلطه راهي ماشي في يدهم رياليتي الكبرياء تاع زبيده الشركه تاع زبيده باش تاعها باسكو انا في رايي زبيده تمثل الشخص يعني كانت تقدر تسقط عليا ولا تسقط على نابورت ما يكونش فيها المراه ولا اللي كانت في مرحله معينه عندها قوه عندها امور واحد عندها كبرياء زايد عندها كبرياء مفتعل كبرياء اللي صنعته هي اللي صدقاته في واحد الوقت اكتشفت هذيك الكبرياء ولا هذيك الشخصيه اللي عاشتها هي في حياتها في راسها هي تشوف روحها شخصيه كبيره شفت روحها والو صفر بدات مع العقل تهاوى بالعقل اصلا لما هبطت تشوف روحها مع الناس قبل ما قدرتش تحمل تقعد مع الناس اصلا هي كانت تشوف روحها خير منهم الى نورمال كي نحكيو السينما هي لي بلون تاع باغ اكزومبل كي يكونوا الفوق ميم كي يكونوا الفوق والتحت الفوق لي بلون تاع الفوق مصورين من الفوق ولي بلون تاع التحت مصورين من التحت جامي كي تهضر باغ اكزومبل مع التحت ولا هي بلون من التحت للفوق تما كونسي كان فاصل بين الطابق الاول والطابق الثاني وقتاش بدا يخترق هذاك الطابق سي في اللاسان اللي هذيك تقول على المحرمه لقيت محرمه تما خلاص هي بلو هذيك خلاص راح للفاصل هذاك الحاجز هذاك راح تسمى حبيت نهضر باللي الطبقيه والفوقيه كي يكون واحد الانسان شايف روحه حاجه كبيره ومن بعد في وقت معين ينهار كون باغ اكزومبل تعمل كيما نعملوا واحد الوقت تقول بلي زيديولوجي تقول بلي كذا ولازم لا والحق وكذا ما تشوف دوك الحق ما عندهاش حتى فايده ما عنده حتى معنى ما يقول اوكي نمشي في الصف خير واش ندير واش القيم وشنو هي القيم تما فهمني النقاش هذا هو اسكو واش كنتامن به كقيم كذا وهذا اسكو عنده قيمه اصلا ولا ما عندوش قيمه اسكو نطبقوا ولا ما سي ريان دي مريم انا في رايي سي ان بيرسوناج ايفاسي سي ان بيرسوناج اللي يمثل صح النزاهه تسمى صح الحب الريال اللي يمثل اللي هذيك اللي ما عنده حتى ما عندهاش مريم عندها لا هدف لا والو انسانه عايشه بها ما عندهاش ما حابه تدمر واحد ما عندها تفكير ما عندها تخطيط عايشه حياتها عادي ايه في ليماج جوستومون انا يفو با هي سبب ماهيش شخصيه هي سبب هي الخلخال تاع اختها زبيده كل ما تسمع الخلخال تقول بلي دار مراتي اليوم في الخلخال تاع او في الذهب تاع الطفله فهمني هذه هي تسمى غير سمعت الخلخال ما خمتش هي كانت جست اداه باش الزبيده هذه تروح تسمى عامل ماهيش شخصيه يعني الدار البيت هو شخصيه انت حاكمة مناقص Justement, alors la question c'est le choix des comédiens, c'est le choix des أنا ما أعرف سوسن هي الأدوار الأداء بتكون شخصية تاع جاسون كي تفوق هكا من جاسون مقيلة أنا شفت الفيلم دو فوا كما قال زميلنا أنا شفت الآخر يعني في الريفليكسيون et c'est vrai que ça m'est vraiment في الدار وجبة ما مير ما مير تلبس كادورة jouer les années 60-70 et donc شوف كيسون تاع اللباس والجو في حد ذاته هو جو قسنطيني يعني كنت زابيتي هذه اللي ربما هي قسنطينية لكن عم يبان لها قسنطينية لكن على سمسم يعني باش تغير لها يعني تغيير فريمون خارج العادة شوف انا في رايي شوف انا نحب نخدم مع حسن انا كي نخدم مع واحد شغل اولا لازم نشوف الطاقه تاعو خلاص كي نحب الطاقه تاعو خلاص شغل لا نعطيو يعطيوني سوسن مو لازم ندخلوا في اطار وحده كيما سوسن انا في رايي عندها طاقه كبيره ماشي محتاجني انا برك هي محتاجه تفهمها واش لازم ندير قال سوسن نو هكا سي بيان سوسن مثلا اللي يتناقش كل يوم تقول لك زعما انا كان نروح هكا واش رايك نزيد هذه ولا نروح هكا واش رايك فهمتي سوسن انسانه تبحث كيما انا ولا كيما اني انسانه اللي ما تحبسش انسانه اللي دائما ترقد في الليل قدام داك تقول هاد اللقطه اللي خايفه انا كندير هكا ما تخرجش نقول لها نو ما تخافيش باش تبكي باغ اكزومبل سمعتها الموسيقى كاينه غير نافا ماشي قلت لها لازم تبكي وتاثري وتفكري مريم نو
سمعتها رايتني تاع نيرفانا حطيتها كاع نهار رايت معاها راح كي جات لاسام كانت ديريكتومون صح نقول لك لو شوا تاع لي زاكتور تحسن انا لو كان ما نحسش اكتر ما نخدمش معاه باسكو ما كيولي واحد خاصه في السينما نحكي ماشي كيما التلفزيون ساهل شويه شغل كاين امور كاين دي زاكتور كاين كيلكو زاكتور تعاملوا معاهم هكا وكاين دي زاكتور نضربوا النح باسكو الوقت ورمضان وامور في السينما عندك هذيك كيما اميره هيلدا باغ اكزومبل لعبت مريم سي لا بروميير فوا تلعب دخلت دخلت كلهم هذه لاكتريس باسكو عندها حاجه لا بروف هي تنجح ان شاء الله دوكا سي دي جون هي تنجح سي يا دي جون عندهم طاقه عندهم عفسه ماشي ان اكتور في بور موا لو شوا دو كاستينغ تاع ان فيلم سي une des choses les plus importantes في الفيلم. Et réalisateur, c'est aussi des choix. واش يدير سي دي شوا. On en a parlé là. باك نقولوا باك شو التونسيه جو سي با التونسيه جات زهره باسكو حوست انا باش نشوف تونسي اكتريس ولا الاخر بعد ما قنعنيش كنت نخمم في ناديه قاسي كانت واقيلا مشغوله هذاك الوقت باسكو حبيت وحده ماكل وحده ضعيفه باش حبيت وحده تاكل روحها باش تفهمني شي وحده ما ماشي كيف لك شويه هاي تاكل روحها باسكو كاين نوع اللي ياكل روحه كيما انا ويسمان كاين اللي ياكل روحه ويضعف حبيت وحده تاكل روحها تضعف فاهم واش صار وحاجه واحده اخرى حبيت نهضر انا ثاني انا كي بعد خدمنا فيلم تاع في جي برودوي خدم معايا اسيستون بروبوزا لي دي زاكتيس تونيزيان اوكي واي نوت رحنا لتونس درت كاستينغ في تونس ديريكت ما خصنيش راسي انا هكا كيما هكا جاتني هكا كيما ندير ان بلون دي فوا تجيك ليماج دو شفت سوسن لقيت ميم واحده اخرى كانت واحده اخرى وكان بيناتهم بعد سوسن تعاملنا معها في الايروبور ديجا كنا رايحين باش نتعاملوا معاها باش سيتي هكذاك برك سي با تروك ايبر ريفليشي مي عندها انرجي اللي يعجبني بزاف وانا ماكش نعرف كاع واش دارت ماكش نعرف كاع واش دارت ماكش نعرف واش لعبت كارسون سي دي سونساسيون حبيت نقول بلي انا في الدراما ما نكذبش عليكم سيرتو السوسيال عباك كان حاجه واعره بزاف جاتني الحاجه الاولى قلت كيفاش حندير فيلم فيه نساء لابسين فولارات ولابسين عبايات ماشي ما نعرفلوش شغل سيتي ديفيسيل بور موا دو انا بليس عباك نحب الاكشن نحب بليس كوميدي عفسه هكذاك افير ان فيلم اللي تما هكا تما كاينش تدخل فيلم فيمينا 100% اللي يحكي على المراه وعلى واش تخمم في داخلها ولا روحها تاع الداخل سيتي با فاسيل مع الاول سيتي سا لو قلقني كاع في الفيلم بالك على بالك رطيت شويه لونغاج رطيت عفسه Mais l'habillement, c'est pas non. ميرسي السلام عليكم مزاحم تاع لاصال تعرفك وتتعرفنا ديريكت ماذا ضرب ديريكت لوبجيكتيف انا طونك كوميديان حبيت نعرف واحد الحوايج باش نعرف نتفرج دورينا بون بالك راني غلط كوريج موا كاينه واحد لا سيكونس وين رانيا سيروتي جاو يخطبوا لها بنتها تهضر مع راجلها تقول له بون سا لي كو ماش حابه تعيش واش عاشت بنها وكذا مي سور بلون ريتم اسكو تو فوا كو مرا تعيش هذا لو طون هذا وكل بعد تكون اون كاسير وين تهدوا ومن بعد كونتينيو لو فيلم فوالا هذيك لا سيكونس اسكو دارتها على زبيده اسكو سي ان شوا ولا لوطر كيستيون لا فام مرت دكار جمال رماها تروح سي ان شوا كما زدنا شفناها نيماجيني ولا سويت مي كي شفتها تشطح في العرس كان لازم نفهم واش صرا من بعد موا تي ميساج كيفاش سمح لها سمحت له سي لا تروازيام دي شوز سي امنيه ليا انه تكون عندي اون بريباراسيون بسيكولوجيك دراماتيك باش نروح معها حتى للسويسيد سايتي ان تي بو فيت رابيد شويه نتمنى نزيد نسوفري معاها وتسوفري معايا ونروحوا مع واش دير باش على فانك بعد كي يجي الامباكت انا اوسي نحس به جا تكنيكمون اكسترا اوردينير بصح كنت نستنى نزيد نخلع شويه نزيد ميرسي نبدا بالسويسيد باسكو سي انتيريس معاك نرجع السويسيد كان ديسان هما شوف كان ديسان بزاف كوبيناهم في الفيلم ما درناش باسكو خفت باك يطول لا ديوري تولي تقيل وما كاينش دي زانتريك كي فون بوسي الفيلم تما نقصت بزاف في لا ديسونت تاع زبيد يا ان كوتي اللي نقصناه شويه باسكو على جال لا ديوري
حاجه دeuxième pour le suicide je pense انا تورنينا دي بلون وين كي تجي تسويسيدي بلو اكسبريسيف بلو زعما تبان بلي كدا فيهم بليس دراما اون فادير دراما وين ميم سبيكتاتور يحس كي كتمشي في البون تورنيت بزاف دي بلون ميم تورنيت اون فون فير كي طيح تورنيت بزاف دي بلون اي كيما قلت لكم انا بالك كاين عوالم ما نعرفهمش ما كي تجي المراه تقول لك المراه كي تسويسيدي ماشي كيما الراجل كي يسويسيدي المراه كي تسويسيدي ما بداش تخمم بزاف ما بداش ديسيدي بعد تحير اسكو دير ما ديرش المراه كي تسويسيدي ولا دير عفسه طبقها مباشره قلت لها كيش راح ديري لاسان هذيك قالت لي انا نجي نطلع نتصوتي يجي لي كاع وجدد نحيتهم كاع بورتون عندي توناج كاع عندي لولاج تولينا كاع جوز في لافيل عباك كان بزاف البلون كاين 5 مينوت دو بلون ميم كي طيح تما ميم كي توقف في الاخر عندك دي بلون بلا بالدرون عندنا بلون بلا لو نحيتهم كاع قلت لا فيزيون تاع زبيده تاع الاخر سون فو هذيك المراه هذيك سون فو كو سوا امبورطون بور توا بور سبيكتاتور مي قلت بور ال سي سامبل وليتها كيما حبت هي باش تفهمني وليتها كيما زبيده حبت تموت دي فاسون سامبل دي فاسون افيك راحت ما كبرت بلي بيجو لبست شغل ساموراي لبست لي بيجو تاعها لبست مي ابخي حبت تموت كوم غيان كوم حاجه والو انسينيفون باسكو هي الدرجه بتشوف روحها انسينيفون ما عندهاش اهميه هذه بور لوتر عندك الحق دان كوتي اسمها لا فام مرت مي مرت كار علاش لا فام بشكل عام واش عندها في حياتها كي تكون بالعقليه تاع لي فام تاع زبيده بيان سور كي ما تكونش عندها شخصيه وعندها يعني حضور عندها حق وعندها حريه تاعها تكون محشوره في دار عندها لازم تكون عندها وين تسكن وين تاكل وين تشرب شغل بريسك يعني انسان مروض كما نقول يعني بريسك ما عندهاش قيمه انسانيه حقيقيه تما المراه هذيك واش تخمم على بنتها هذيك بنت حبت تصير حياتها واش معناتها بروبليم تصير حياتها تزوج واحد من الفاه تسمى هذا كان تسمى انت انا قبلتك كيما راك انت مخابطي عيشني جا انا فوت ما يهمنيش ليسونس عندي وين نرقد عندي وين نشرب عندي دراري هذاك كاين النساء كيجيبوا دراري ولا عندهم حياه ولا عندهم حياتهم كاع في الاولاد ما يشوفوش حاجه على الاخرى يساكريفي ماشي علاش هي حابه باسكو التقادم تاع تاريخ كبير اللي خلاها تلحق لهذه الدرجه من القبول الخضوع كما يقول باسكو فيها خضوع ماهوش قبول برك ما قدرتش تتمرد هذا كل تمردت شويه ماشي تمردت عليها هي عليها ميماج هي شغل ما عندهاش قيمه روحها هي على بالها بلي ما عندهاش قيمه روحها مي بور بنتها ماشي باش تعطيها قيمه جيست باش تامن مستقبلها باش تدخل هاد الطفله تزوج واحد من الفاه ويعيشها مليح وين عندها الدار هذا ما كان سي تو سكل غادي تروازيام بور سي ما كيرماها راجلها ولا عاودوا ريكوبيراوها هما الراجل عندنا سي جوست هنا بالبوفوار ما يرميش مرته اون جينيرال حبيت تزوج عليها يتزوج عليها هذيك العقليه نحكي كيما اسمه جمال هذا باغ كي كان عنده دراهم كان تزوج عليها ما يخمم علاش يرميها اذا تطلق واش يسون فو شكون يربي الولاد يحصل بهم من بعد ما باش هيك فهمني سي سا ان بو الى روماركيت لي زوم هادو اللي وليتهم كاع الرجال اللي وليتهم سي ان بو كاريكاتورال ان فيت سي كاريكاتورال لي زوم اللي وليتهم بالعاني سي با هو راح تخيل جنيه وخاف منها هو وحده الانسان ماهوش حاب يدخل الرجوله ماشي هكا فهمني الرجوله ماشي واحد يضرب مرته ولا يعيط عليها ولا الرجوله بلي يكون راجل تاع الصح دون سونس فيريتابل اللي تحترم تما يكون كيف هو مستوى واحد مي ما نقدرش نقول مي دابري واش قدرت نفهم انا باسكو قلت لك عباد سي ديفيسيل تفهم فين سير لي فام لي تخمم كيفاش يخمموا كيفاش عاشوا توت لور في وين لحقنا علاش دوكا لي فام دوكا ماهوش قادرين يكون عندهم تسمى الكفاءه نشوفوا لي فام اليوم يقراو باغ في الليسي ولا في اليونيفرسيتي خير من الرجال بعد كي تلحق ابري تلقى لا ماجوريتي الرجال اللي هم حاكمين الرجال اللي هم دايرين علاش سا سي غروند كيسيون ا بوزي سا سي غروند كيسيون alors que réellement c'est pour intellectuels des femmes sont très intelligentes soit في الليسي ولا في l'université ou là après comme ياخذوا des postes qui sont pas très et ça c'est ça le الحمار في لا سيكونس هذه تاع سيغوتي moi je trouve que c'est une très belle séquence, un plan séquence en série et c'est la rupture. Donc Anna, pour moi c'est vraiment là où ça bascule, c'est la seule femme qui prend option, qui prend position. Bon,
Donc, voilà, زيد فحمان, je vais répondre. Parce que la parole va être prise par M. Bilal. Voilà. Que va tout le monde faire mal là? Eh, vas-y. Oui, salam alaikum. Alors, félicitations خويا العزيز. نقول لك برك سؤال واحد باش ما نطولش عليك. الاكتريس هذيك اللي لعبت الوغ اللي عندها بنتها توفات، عندها اختها كانت مزوجه مع الحاج. فوالا مع الحاج. بون الاكتريس هذيك انا جامي شفتها، سيتي لا بريمير فوا نشوفها، لعبت لي جو تاعها ما شاء الله. حبيت نعرف اسكو الجيريان ولا تونسيه؟ فوالا. La deuxième femme. La deuxième femme. Bariza. Voilà, Bariza. تونسية. تونسية. Moi je pense que ماشي كي سمعت. Je pense que كي درنا كاستينغ جاوني 16 اكتريس هذيك النهار في تونس. Et on a fait un casting هنا. Après on a fait un choix entre les deux. كنت حدي موني par exemple pour l'accent. Mais Mouni كانت لعبت un film similaire قلت لها avec Salma لعبت un film le même film pratiquement يتشبه بزاف on dirait Je Patio mais je pense qu'il fallait une femme اللي ose parce qu'avec des fois حنا عندنا كاين دي سان ميم دو ريان ديتو حنا نشوفهم دوكا بسيطين كيجوزو في الشاشة mais avec des fois كاين دي زاكتريس عشان تدخل تلعب بها كتقول لك نو ما نلعبش وكدا انا باغ اكزومبل على اللبسه كي نحكي على اللبسه ميم جبنا واحده قسنطينيه هي اللي خيطت لها مي انا ما خاطي لي كوتور لا مي كسرت راسي بور اللبسه ماشي هما مكتوب اي سون با بارفيتمون نو بور لي ديتاي وين كيفاش دايرين الاخر لي كول لي تروك نو في لي ديتاي حبيت يكونوا كيما ماشي كوتي اون فا با دير سيكسي مي سي ان بو تري فيلم حبيت الفيلم يكون فيه اون فيمينيتي كبيره. C'est ça le but en fait, c'est le choix, t'as le ça, c'est pas juste que c'est un défi pour moi de tourner بالجلال تسمع باللغة بالقندورة طبعا ما نعرفش ما نقدرش عليك ما نعرفش تعلمت شوية مازال تعلمت شوية سي اكسبيريونس هذيك. السلام عليكم. نشكرك استاذ يحيى على الفيلم هذا اللي قدمته. احنا نحسوا نطرحوا اسئله ونديروا انتقادات بصح ما نعرفوش العمل اللي قام به المخرج، ما نحسوش حتى نديروا عمل هكاك باش نعرفوا واش دار هذا المخرج. بالنسبه الانتقاد يكون سهل بصح لو نكونوا في وضع المخرج شيء صعيب. نشكرك على الفيلم. عندي استفسار منك. قلت انت قبيله كانت عندي سيكونس يتنادم انك تضيفها في الفيلم. حبيت نعرف شنو هذه لا سيكونس وحبيت نسقسيك وشنو لو كان عندك قدرة انك تغير في الفيلم او تضيف حاجة في الفيلم وشنو هي الحاجة اللي كنت حتضيفها في الفيلم. هذا ما من جهة. كي قبل ما يبدا الفيلم قلت انك كاين صعوبات في الميدان السينمائي، مستوى العمل، مستوى المناخ، من كل النواحي. وشنو هما بالنسبة لك تايا الحلول هذا خارج الفيلم، وشنو هي الحلول اللي تساعد اننا نعاودوا نطوروا ونرقيو السينما الجزائرية؟ شكرا. الحلول لازم نتناقش معها. ما كنا نناقشوا لا كنا نناقشوا انا ونبيل وحكايه كبيره وعلى بزاف. اللقطه اللي حبيت انا كنا نحكيو على البلون ماشي لقطه البلون اللي تكون سبيده خارجه باش تروح للانتحار تاعها. الكاميرا تروح عند مرت وليدها تروح عند مرت وليدها ومن بعد تعاود تولي باش علاش لو بلون هذا كي تخزر هي الاخرى اللي عند العرصات تما تعرف تخزر فيها اللي يكون الكبار تما خلاص هذه يقول لك مولا الدار. هنا كيعاودوا لي انا في راسي كنت لازم تروح في التورناج نسيت خليتها تما كانت لازم الكاميرا ما تلقاهاش ومن بعد الضوء تلقى شغل غير الضوء سي سا بعد في التورناج باسكو تورنا دي فوا رابيدمون تنسى. واش كنت قادر نبدل في الفيلم؟ قادر نبدلو بزاف في رايي. انا كنا قادر نخدمو على السيناريو بوكو بلوس كاين عفايس السيناريو ماهوش عجبني بزاف. نعاودو نكسرو على لي ديتاي اكثر في السيناريو. لازم الوقت، لازم باش تخدم السينما لازم الوقت بيجي ملاح. شكرا. يعني اسمحوا لنا لازم نجيرو ثاني لو طون ما بقاش. اذا في اخر سؤال قبل ما نختم هذه الحصه ونكرموا السيد المخرج المزاحم يحيى. خالد باختصار شديد كما يقولوا اصحاب التلفزيون.
Le conflit spirituel, je rejoins M. Hassan, c'est très beau la scène. J'avais l'impression, mais par rapport à Myriam, je ne sais pas pourquoi elle doit se mais par rapport à Myriam, quand j'ai vu le pont, c'est très joli. J'avais l'impression que c'était un tableau c'est très beau. Je vais rajouter une chose, tiens, est-ce que vous avez remarqué, là j'ai remarqué, le rythme du film.